روسيا ورئيس فرنسا في مباراة تنتظر رئيسا كرويا لكأس العالم. من يفوز بين هذه الأقدام؟ الله على التمرير على المجنون بوجبا، بيلعب لكرة مبابي، مبابي راح يعدي راح يعدي راح يعدي راح يشوط، عرضية وصلت، جريزمان لم تدار.